اسين توهان کي ٻڌائيندا هلون رتو ديرو مان اپڊيٽ ڪندا هلون سينيئر سياستدان ممتاز علي ڀٽي جو مڙهه ڪراچي کان ميرپور ڀٽو پهچايو ويو آهي ممتاز علي ڀٽو جي جنازي نماز ڪجهه دير ۾ ميرپور ڀٽو ۾ ادا ڪئي ويندي. بلڪل ناظرين ممتاز علي ڀٽو جو مڙهه اباڻي قبرستان ميرپور ڀٽو ۾ مٽي ماء حوالي ڪيو ويندو ميرپور ڀٽو شهر مڪمل طور بند آهي سوڳ وارو ماحول ڇانيل آهي اپڊيٽ ڪيون پيا رتي دري مان سينيئر سياستدان ممتاز علي ڀٽي جو مڙهه ڪراچي کان ميرپور ڀٽو پهچايو ويو آهي، ممتاز علي ڀٽي جي جناز نماز ڪجهه دير ۾ ميرپور ڀٽو ۾ ادا ڪئي ويندي. ان جا تفصيل معلوم ڪنداسين رتي ديري مان پهلوان جويو کان، پهلوان آگاهه ڪجو ڇا تفصيل آهن؟ جي پهلوان آگاهه ڪجو ڇا تفصيل آهن؟ جي بلڪل قومپرست اڳواڻ سردار ممتاز علي ڀٽو جو مڙهه ڪراچيء کان ميرپور ڀٽو پهچي ويو آهي جتي جيڪو سندس جيالا جيڪي مداح توڙي جيڪي مٽ مائٽ اهو لاش کي چنبڙي ويا جنهن کان پوء ان جو لاش جيڪو آهي ته گهر پهچايو ويو آهي سردار ممتاز علي ڀٽو جي جيڪو آهي ته جون جيڪي آخري رسمون آهن ان جون تياريون هلي مهرباني رهيون اوهان جي آهن آگاهه ڪرڻ لاء.